بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. أبنائي الأعزاء، تلامذة المستوى السادس، مرحبا بكم مرة أخرى في درس جديد، وهذه المرة درس في l'orthographe les noms composés. كنتمنى أنكم تكونوا بخير وبألف خير، ونسأل الله سبحانه وتعالى بطبيعة الحال أن يزيل عنا هذه الغمة. إذن نبدأ الدرس ديالنا اللي هو واحد درس سهل جدا، وكالعادة يعني نحاول نزاوج ما بين اللغة العربية والفرنسية، ودائما كما قلت لكم أن هذه المسألة تربويا لا تجوز، ولكن للضرورة أحكام. إذن إخوتي نبدأ. Donc notre leçon c'est les noms composés. D'abord, il faut savoir qu'est-ce que ça veut dire les noms composés. C'est quoi les noms composés? On va lire les exemples. A. Ici, une voiture. Une pomme. Et ici, dans les exemples B, on a rond-point, porte-bagages, après-midi, arc-en-ciel. Et je pose la question, quelle est la différence entre les exemples A et les exemples B? Les exemples A, ce sont des noms, mais composés d'un seul mot. Par contre, dans l'exemple B, on a des noms composés et formés de 2 ou 3 mots. Ici, dans l'exemple A, ce sont les noms simples. Et ici, ce sont les noms composés. إذا تلامذتي الأعزاء، لاحظوا معي هذان المثالان. المثال الأول عندنا voiture pomme، المثال الثاني عندنا rond-point porte-bagages après-midi arc-en-ciel. والفرق بين المثالين هما أن المثال A يتكون من كلمة واحدة، بخلاف المثال B هي أسماء تتكون من عدة كلمات. فإذا كان الاسم كيتكون من كلمة واحدة كنقولوا ليه اسم بسيط non simple، ولكن إذا كان الاسم كيتكون من بزاف ديال الكلمات يسمى النو كومبوزي، الأسماء المركبة. وهذه الأسماء المركبة إخوتي راه عندنا في اللغة العربية عندنا أسماء مركبة، بحال مثلا بعلبك، جاد الحق، يعني عندنا أسماء مركبة. وعندنا في اللغة العربية بحكم أن اللغة العربية هي غنية عندنا أنواع مختلفة من التركيب، هذا تركيب إضافي وهذا تركيب مزجي إلى غير ذلك. إذن في اللغة الفرنسية on a aussi les noms composés. Et les noms composés sont des noms formés de 2 ou 3 mots. هو اسم مركب من كلمتين أو 3. Et dans notre leçon c'est le pluriel des noms composés. الدرس ديالنا إخوتي هو جمع الأسماء المركبة. كيفاش كنديروا لها في الجمع؟ نذكركم أولا بالقاعدة الأساسية في الجمع اللي هي في الأسماء اللي كتكون في الأسماء البسيطة. مثلا une voiture on dit des voitures في الجمع. هنا une voiture c'est singulier، des voitures pluriel on ajoute s. يعني ملي كنحول من المفرد إلى الجمع كندير علامة الجمع، وعلامة الجمع في الفرنسية عندنا مثلا أبرزها وأهمها s، وعندنا x، وعندنا بعض الأسماء اللي ما كتكونش فيها علامات الجمع بحال مثلا لو ني كتبقى هكا. Donc notre leçon c'est le pluriel
des noms composés. Donc, regardez avec moi, pardon, les exemples C. On a ici rond-point singulier, les ronds-points pluriels. Regarde, ici, on a rond avec S, la marque du pluriel. Point, on a ajouté S aussi, la marque du pluriel. Dans l'autre exemple, on a porte-bagage. Porte-bagage. Le pluriel, c'est les portes sans S. Bagage avec S. Et pourquoi? On a ici rond-point. Rond, c'est un adjectif. Donc, il prend la marque du pluriel. Point, c'est un nom. Donc, il prend la marque du pluriel. Par contre, dans deuxième exemple, on a porte. Porte, c'est un verbe. Donc, les verbes ne prennent pas la marque du pluriel. Bagage, c'est un nom. Il prend la marque du pluriel. تلامذتي الأعزاء، بالنسبة للجمع ديال الأسماء المركبة pluriel des noms composés، خاصنا نشوفوا هذاك لو نون كومبوزي يعني الاسم المركب مناش كيتكون. إلا كان كيتكون مثلا من adjectif بحال هنا غون زائد نون adjectif plus نون، l'adjectif يأخذ علامات الجمع ولو نون كياخذ علامات الجمع. إلا كان مكون من verb زائد l'adjectif، الفعل لا يأخذ علامات الجمع ولو نون كياخذ علامات الجمع. إذن الله يجازيكم بخير. إلا بغيتوا تحولوا الاسم المركب من المفرد إلى الجمع، كنشوفوا هذوك الكلمات اللي كيتكون منها الاسم المركب. إلا كانت أسماء راه كتاخذ علامات الجمع، كانت ديزادجيكتيف نعوت راه كتاخذ علامات الجمع. ولكن إلا كانت des verbes ou bien des adverbes ou bien des prépositions، il reste invariable يعني ما كتاخدش العلامات ديال الجمع. On va lire aussi un autre exemple. Coffre-fort. Coffre-fort au singulier, un coffre-fort. Au pluriel, on dit des coffres forts. Coffre prend S, fort aussi S. D'accord? Lave vitre. Mais c'est الزجاج, lave vitre. Lave ici, c'est un verbe. Vitre, c'est un nom. Donc, les verbes ne prennent pas la marque du pluriel. Des laves sans S. Mais vitre, c'est un nom. Et le nom prend la marque du pluriel. Donc, on ajoute S. إذا لاحظتوا معايا عندي هنا اسم مركب من ماذا؟ مركب من فعل واسم. الفعل لا يأخذ علامة الجمع ولكن الاسم يأخذ علامة الجمع. إذن كقاعدة أو خاصية لتحويل الأسماء المركبة من المفرد إلى الجمع، خاصني نشوفوا هاد الكلمات اللي كتكون منها. كانت أسماء كندير لها علامة الجمع، كانت صفات يعني c'est-à-dire des adjectifs كندير عليها علامة الجمع، كانت des verbes لا ما نديرش علامة الجمع، ما كتاخدش لي فيرب علامة الجمع. et aussi les adverbes et les prépositions. واضح؟ Regardez avec moi maintenant. Dernier exemple. Pied de biche. Pied de biche. Ou bien arc-en-ciel. Arc-en-ciel. هذا الاسم هذا وهذا الاسم هذا مركب من 3 كلمات. donc هو اسم مركب. c'est un nom composé
formé de 3 mots. 3 الكلمات. هاد الكلمات هاد الوسط فيهم c'est quoi? C'est une préposition. C'est une préposition. إلا كان الاسم المركب فيه 3 الكلمات وهاد جوج كلمات الرابط بيناتهم une préposition، يعني فإنه في الغالب السمية الأولى هي اللي كتاخد علامة الجمع، أما السمية الثانية ما كتاخدش علامة الجمع. دونك pied de biche، donc on dit des pieds avec S، de biche sans S. علاش هذه ما عطيناهاش علامة الجمع؟ بكل بساطة لأن قبل منها une préposition. نفس الشيء هنا arc en ciel، donc arc prend la marque du pluriel c'est-à-dire S. en c'est préposition، والبريبوزيسيون كما قلنا ما كتاخدش علامة الجمع، كتبقى هي ان فاريابل. ciel arc ciel aussi، رغم أن ciel c'est un nom ولكن ما عطيناش علامة الجمع. علاش؟ لأنه من وراه préposition. Donc lorsque le nom composé est formé de 2 noms unis par une préposition، عندما يكون الاسم المركب مكون من كلمتان مرتبطين بعضياتهم بواحد البريبوزيسيون، souvent seul le premier nom s'accorde. إذن في الغالب أن الاسم الأول هو اللي كي ياخد علامات الجمع، هو اللي كي ياخد علامات الجمع. أعيد مرة أخرى، الأسماء نوعان في اللغة العربية وكذلك في اللغة الفرنسية. اللغة العربية نقول اسم بسيط واسم مركب، في اللغة الفرنسية on dit un nom simple et un nom composé. درسنا إخوتي هو ماذا؟ هو الأسماء المركبة. علاش أولا تسمات مركبة؟ لأنها تتركب من كلمتان فأكثر. هاد الأسماء المركبة لبغينا نديروها في الجمع اش كنديرو ليها؟ مثلا كنشوفوا كل كلمة مركبة منها. إلا كانت هاد الكلمة اللي مركبة منها الاسم المركب اسم، ملي كنحولو الجمع كي ياخد علامة الجمع. كانت adjectif صفة، ملي كنحولو الجمع كي ياخد علامة الجمع. ولكن إلا كان verb فعل، adverb يعني ظرف، verb adverb préposition، هادو ما كياخدوش علامة الجمع وكيبقاو invariable، يعني كيبقاو كما هما. نتمنى أنه نكون وصلت الفكرة، وهذا الدرس إن شاء الله نتمنى أنكم ديروا ليه لي زيكزارسيس ديالو اللي كاينين في الصفحة 160 و 161. بالتوفيق تلامذتي الأعزاء.